መዝሙር ዳዊት ምዕራፍ 142 ብድምፀይ ናብ እግዚአብሔር እዊ ብድምፀይ ናብ እግዚአብሔር እምህለል ኣለኹ ጓህየይ ኣብ ቅድሚኡ እኹዑ ሽጋረይ ኣብ ቅድሚኡ እነግር መንፈሰይ ኣብ ውሽጠይ ምስ ማህመነ መገደይ ፈለጥካ ኣብታ ዝሓልፋ መገዲ መፈንጥራሕ ኣብኡለይ ኣብ የማን ጠምት እሞ ርአ ዝፈልጠኒ የልቦን معقوب سانكو لنفسي قدز قبرلا يلبون و እግዚአብሔር نابخا اويخو نسخا معقوبيي ام مدرهياوان قدي ايخا اب بزح مكرا ايه زلخو امو اوياتي سمع حايلو من ايوم امو كاب سقوقتي اناقفني نسمكا خماسوس لنفسي كام ما اسرتي اوصايا سناي كتقبرلي ايخا امو صادقان كيخبوني يوم